ٻي ڳالهه شاهه صاحب امير معاويه جي خلاف آ، ياد رکو غلط ڳالهه آ، نبي جو حڪم سچو آ، فرمائن ٿا هي منهنجو ٻچو حسن مان کان بعد ٻه ٽولا مسلمانن ۾ صلح ڪرايو، چند شرطن تي اهو صلح تي امام حسين حسن خلافت امير معاويه سان ڪئي، جيڪو ڪاتب وحي هو، 165 حديث ياد هئي، نبي جو صحابي هو، ڪير ان جي خلاف آ؟ خدا پناهه ڏي، چئو خدا پناهه ڏي. نبي جي صحابن اهو شان آهي نه، تون جبل احد خيرات ڪر پر مصطفيٰ جو اصحابي خيرات جي هڪڙي ڳڙي خيرات ڪر هي وڌيڪ آهي. هي عقيدو آ تابعين جو، تبع تابعين جو. ته نبي جو اصحابي هلي ٿو، گهوڙي تي سوار آ، اها دز جيڪا اڏامي ٿي پئي، دنيا جا ولي دز تان قربان ڪجن. مان امير صاحب جي خلاف نه آهيان، منهنجو ايمان ڪمزور مرتد آ جيڪو نبي جي صحابه جي خلاف آهي. وڏو مرتد اهو آ جيڪو مان تي ملامت هڻي ٿو. آهي ڪري ڪونهي. ياد رکو سني، ڪثرت سان ڪم توهان جو نه بڻبو. پنهنجي مسلڪ کي ڌوڪو ٿا ڏي پيو. ڪڏهن ڪا شڪايت ڪيو ٿا، ڪڏهن ڪنهن پاسي وڃو ٿا، اهي سڀ ڪجهه پنهنجي لاء ڪيو ٿا، مون کان يار.